جبل، پوء جاني. ناهيس تنهنجو جاني. جبل سان هوش ۾ ڳالهه ڪريس، ناهيس تنهنجو جاني. توکي جاني ٿو چوان، اهو ڀلا ٻڌ. ٻڌائيس. اهو مائٽ ماني ڪونه ڏيندا اٿئي ڇا؟ اهو لڳي ٿو ته سيڙهي چٽيندو آهين. سڪي پاٺو ٿي ويو آن. مون کي ڇڏ ته جانو چوڪ جا ماوا کارايانء. الا صفا ڏنڊو ٿي پوندين. راست باز. الله گا راست پائو ڪنا جاني جبل. گڙا جبل ڪوشش ڪرو استنا ڪوشش ڪرو. ٻيا مڃي تئي جبل. مڃيس ڇو نه مڃيس. ني خبر ڪنا جوشنا. پوء جلدي ڪر جبل ڌنو ڌپ ڪريو آ هتي يار. فقير کي کول ته وڃي. چوڻ ئي وسريو اٿس ته فقير ويهي يا وڃي. داسا باز چوس. داسا ڪن تو اف جيب خالي سي نان سنس. دا نان سينس انت سي. نانسن جو مطلب آ سهڻو، سيبتو، عقل وارو، ڀلو ماڻهو. کوڙ معنائون اٿس جبل. پوء بلڪل مان نان سينس آهيس، ڏسيس گهٽ آهيس. بلڪل نان سينس آهين. ڀلا فقير ويهي يا وڃي؟ جبل صاحب سان ڳالهه ڪريس، پوء فقير وڃيس، تڪڙ ڪريس نه ته گڙا ني خبر ڪن جوش نه. جبل اشڪوين. ڇا ٿو چويس؟ مون غشغان دهرا مکئين، هندا مون مرگان جبل. ني زور ڪنا باوس ڌنو. اينو ني آزاد مروس. مهرباني جبل مهرباني، نه مان زور آهيان نه تنهنجو پيء آهيان، بس رسو ڪڍ فقير مان. هي هي ماسات ڌاڻو جي سڪ لڳي آ، تڏهن ته چوانء ٿو هر هر ته فقير.